حاجه والله باسكو نحب نقدر على حاجه جو سي على بالي لي سبورتير يهضر علينا باش باسكو انا زعما نروحو فرنسا من رانيش بليسي تو سا ولا انا جي جامي تريشي والله سبورتير يصاف تري بيان ولا انا جي توجور ايتي سيريو تو سا جو رونتري ان فرانس بور مو سوانيي يا دي سبورتير يي بونس زعما انا ندير لي زيسي او كوا انا جو مو ريسبكت والله جي ان كونترا افيك لو مولوجا اي جو في الي جوسكو بو دو مون كونترا ان شاء الله اي Et voilà, c'est le message que je voulais passer. Voilà, après, alhamdoulilah, le Mouloudia commence à regagner des matchs, ça se passe bien. Donc, Inch'Allah, ça va continuer comme ça. Et voilà, c'était ce que j'avais à dire pour les supporters. Et